دے پیارے پیغمبر نو جناب جفی دے اندر لے لیا، آکھن لگا پرانے دین سے تم روک دے جاتے ہو لوگوں کو۔ یہ تو میں دس بھتیجیا بھی سادہ تیرا ویر کیے دشمنی کا دیے 40 سال تو ایسے گزارے نے، تینوں اسی امین کہندے ہوندے ساں، تینوں اسی صادق کہندے ہوندے سی، پر جدن تو اے اعلان کیتا کہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، پرانے دین سے تم روکتے جاتے ہو لوگوں کو، خدا ایک ہے انوکھی بات سمجھاتے ہو لوگوں کو، اور بتاؤ تو صحیح آخر تمہارا مدعا کیا ہے، بہت اچھے تھے تم پہلے تمہیں اب ہو گیا کیا ہے، اگر دولت کی خواہش ہو تو دولت تم کو دلوائیں، تمہارے واسطے ہم جمع کر کے مال و زر لائیں، ملک کی سلطنت چاہو تو یہ بھی کچھ نہیں مشکل، تو چاہنا کیے صدر بننا چاہنا تے تینوں بغیر الیکشن دے صدر تسلیم کر لینے ہیں سارے مکے دا، بادشاہ بننا چاہنا ہے تے تینوں بادشاہ تسلیم کر لینے ہیں، جے تینوں پیسہ چاہیدا ہے تے اینا کٹھا کر دینے ہیں، درہم تے دینار پیراں تو لے کے سر دے والاں تک پیسہ ہی پیسہ کر دینے ہیں، اور اگر سونیاں تو شادی کرنا چاہنا انگلی دا اشارہ کرنا تیرا قدم ہے، کام ہے سارے مکے دے حسن نو تیرے قدم آگے نشاور کر دینا ساڈا کام ہے، تو دستے صحیح پر ایکو ہی مطالبہ ہے، نہ کیا کر اللہ ایکو ہی ہے، خدا کلا ہی پتر دیندا نال ساڈے بھی شامل کر لیا کر، یہ کہہ دیا کر او پتر سونے سونے دیندا ہے تے خسرے دئی جاندے نے، کچھ تو پروٹوکول دے نا ساڈیاں نو بھی، اور جمہوریت اگر دیکھی جاوے تے تعداد ساڈیاں دی زیادہ، اقلیت دے اندر تیرے کوئی کو ووٹ آنا تھا، تیرا خدا ہی کوئی ہے، 360 نے، لہذا انہاں نو وے کچھ نہ کچھ تے ٹھیک ہے، ٹھنڈیاں ہواواں تیرا رب چلاندا ہے، جدوں تپتی ہوا چلدی ہے ادوں ساڈے رب اگے ہو جاندے نے، اور اعلی اکھاں والے پتر تیرا رب دیندا ہے من لینے لکھا لا ساڈے کولوں گوٹھے لوا لا، تے قادیان ورگے کانے مینے نبی چلو ساڈے بھیج دیندے نے، کچھ تے دے پروٹوکول، اللہ دے پیارے پیغمبر نے فرمایا کہ میں تانوں کچھ نہیں کہندا، میرا ایک وکیل ہے بلا فیس، کیڑا وکیل ہے کہ میرا وکیل اللہ دا قرآن ہے، کہو سبحان اللہ، جس قرآن دا مدرسہ قائم کیتا گیا ایدی تعلیم حاصل کرن دی کوشش کریا کرو، میرے کول قرآن میں تانوں ارشادات ربانی سنانا، اللہ دا قرآن، بسم اللہ الرحمن الرحیم، قل أئنكم لتكفرون بالذي خلق الأرض في يومين وتجعلون له أندادا ذلك رب العالمين، اللہ ہوئے جن نے آسمان نو بلندی عطا کیتی، رب ہوئے جن نے زمین نو پستی عطا کیتی، اللہ ہوئے جن نے آسمان تو پانی ورا دیتا، کتے سیما بنا دیتیاں، کتے راوی چلا دیتی، اللہ ہوئے پانی دین تے آیا سندھ نو پر دیتا، نہ دین تے آیا تے ستلج دے اندر 4 طبقے نہیں ہوندے، اللہ کون ہے مالک الملک، کون ہے جن نے پہاڑ بھی پیدا کیتے، پہاڑاں تے زمیناں دے اندر سبزیاں پیدا کر دیتیاں، غذاواں تے خوراکاں پیدا کر دیتیاں، سیب تے انگور تے انار پیدا کر دیتے، اللہ ہوئے، دسو تواڈے رب کی کردے نے؟ جس ویلے عتبے نے یہ گل سنی اٹھ کے جان لگا، کہنے لگا ابو طالب میری یار گل سنی، وہ بھی سردار سی تے اے بھی سردار سی، اے اپنی پارٹی دا سردار، او اپنی پارٹی دا سردار، لہذا میری گل سنی، جناب ابو طالب کہنے لگے کیڑی تیری گل سنی ہے کہ میں اے گل کہہ دیتی ہے تیرے بھتیجے نو نمبردار بھی بنا سکدے ہاں، اینو صدر بھی بنا سکدے ہاں، بادشاہ بھی تسلیم کر لینے ہاں، جے کبے تے 2 مربے بھی الاٹ کر دینے ہاں، محلہ جہاد دے اندر دکاناں بھی پا دینے ہاں، میدان تنعیم دے اندر گراؤنڈ بھی دے نام دا ایک الاٹ کر دینے ہاں، لیکن ساڈے رباں نو کچھ نہ کیا کرے۔ ابو طالب کہنے لگا پتر میں ہن بڈھا ہو گیا، میں مقابلہ نہیں کر سکدا اپنی قوم دے نال، من جا چل انہاں گلاں نو تسلیم کر لا، ساری زندگی غریبی دے اندر کٹ دیتی ہے، ساری زندگی بکریاں چاریاں، ساری زندگی فاقے کٹے نے، ہن بڑا ہی سونا موقع ہے، من جا انہاں دی گل۔ اللہ دے پیارے پیغمبر نے فرمایا غیرت، نبی دی غیرت جاگ پئی، آپ نے فرمایا اگر یہ چاند سورج
सूरज को भी मेरे हाथ पर रख दे, अगर ये चांद सूरज को भी मेरे हाथ पर रख दे, मेरे पैरों तले रुए ज़मीं का मालो ज़र रख दे, खुदा के काम से मैं बाज हरगिज रह नहीं सकता, ये बुत झूठे हैं झूठों को मैं सच्चा कह नहीं सकता, ये बुत झूठे हैं झूठों को मैं सच्चा कह नहीं सकता, अगर सच्चा हूँ मैं मेरे लिए मेरा खुदा बस है, अगर सच्चा हूँ मैं मेरे लिए मेरा खुदा बस है, मुझे इमदाद की हाजत नहीं उसकी रजा बस है। रात ग्रामी में मुक्ति मकामा गल प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी गैरत नूं जिस वेले चैलेंज कीता, नबी ने ये नहीं कहा कि मैनू बादशाही दे दिओ, बादशाही भी ठुकरा दी, तू 4 वोटां लैण वास्ते इधरले पासे हो जाना, कदे इधरले पासे हो जाना है, तेरे नालों ते मैं अगे दसिया जानवरां दी गैरत ज्यादा है, ज्यादा बेदार है, तू ते इंसान है, रब ने तैनू शानां उच्चियां दित्तियां, जंदा लाता सारे टब्बर ने, जंदा लाता साडे महल्ले च भी इदां होई है, जंदा लाता सारे टब्बर ने, किथे जांदे पे ने, सखी सरवर दे दरबार ते जांदे पे आ, किसी बंदे ने पूछया उत्थे ते जांदे हो, पर कदे अल्लाह दे दरबार च भी हाजिर होए हो, सवेर नूं आवाज आंदी है हय्या अला सलाह, उठो लोको नमाज वाला हो, ए दरबार वाल आन दी कदे तौफीक नहीं होई, ते जे उस बाबे ने तुहाडे ते लानतां भेजतियां बेनमाज़ां ते, फिर बनेगा की? ओ कहने नहीं जी मौलवी जी असीं ते जाना ही जाना, चलो ठीक है नमाज पढ़िए चाहे ना पढ़िए जाना, सारे चले गए। एक मुर्गी है सी बेचारी कुकड़ी, आंडे देने वाली, वो उड़ी अडारी मारी, गुआंढियां दे घर जाके आंडा दे दिता, आंडा दे के फिर वो छत उत्ते आई, फिर आके बैठ गई, माई वापस आई, उन्हें जायजा लिया सारे घर दा, जायजा लैन तो बाद पता लगा सिर्फ आंडे ही गायब ने, जिहड़ी मुर्गी रोजाना बिला नागा दिंदी है, जुत्ती चुकी 2-4 मुर्गी दे सिर ते मार दित्तियां, ते खांदी इत्थे आ पींदी इत्थे आ, पानी साडे नलके दा पींदी है, साडे पंप दा मोटर दा, ते जिस वेले आंडा देण दी बारी आंदी है उडारी मार के गुआंढियां दे चले जांदी है। ओ कहन लगी तू मेरे जुतियां ना मार के मेरी गल भी सुन ला के केड़ी, ओ मुर्गी कहन लगी दुध मक्खन ते आंडे पेड़े अल्लाह दे तू खावे, ते मत्था टेकन वेले दस तू क्यों चोने शाह वल जावे। ओ मेरी गैरत नूं चैलेंज करने वाली है, ते तू आप ते ख्याल कर कित्थों आई है, मैं ते 2 आंडे दे के कोई ईमान अपना जाया नहीं कीता, चलो उस वेले मैं उधरले पासे चली गई होवांगी, और तू ते अपना ईमान जाया करके आ गईयां, इस वास्ते करके ये गल तू की कीती। नाल ओ कहंदी मेरे वल जरा वेख, अल्लाह दी अल्लाह ते मैं आस लगा के जे 21 दिन बह जावा, 15-20 न्याणे लैके मैं गलियां च फेरे पावां, 15-20 न्याणे लैके मैं गलियां च फेरे पावां, ते नाल कहन लगी तेरे कोलों ओ कुत्ती चंगी जड़ी एक दर्दी हो रैंदी, ते काफ लीग दे मिंबरां वांगों नेड़े हो बैंदी। इस वास्ते के तुसी मनो ना मनो ये जानवर भी घर दा फर्द बन जाते ने, जानवर भी घर दा फर्द बन जाते ने। किस तेरे जानवर नूं रखे हुए कुत्ते नूं गुवट्टा मार जावे तू पिछे भजदा, ये क्यों मारिया? इस वास्ते कि तैनूं फिर ओहदा बच्चियां वाला ही प्यार हो जाता है। लिहाजा जेड़ा जानवर दरवाजा छड़ के मालिक दा किते जांदा नहीं, ओ घर दा फर्द बन जाता है। तां मैं क्या भी काफ लीग दे मिंबरां वांगों ओ नेड़े हो बैंदी। ए जिन्ना चिर गैरत मौजूद रहेगी राख ते राख, 2 मिनट वास्ते खुदा ना खास्ता अगर 2 मिनट वास्ते शिकस्त भी हो गई, आलम इत्तेहाद मुत्तहिद हो के दोबारा अखां कड्डेगा अमरीका वाले दियां, अक़वाम मुत्तहिदा टुट जाएगी। जिहाद दा जज्बा अपने दिल दे अंदर बेदार रखे कौन? एक माई बुरका पा के खड़ी हुई है अफगानिस्तान दे काबल दे चौक दे अंदर, जनाब अली बुरका पा के खड़ी है और बुरके दे थल्ले कलाशनकोफ भी जनाब अली छुपाई हुई है। उधरों अमरीकियां दी गड्डी आंदी पई है। ओ माई ने इशारा किया
کیتا بھی 2 منٹ واسطے کھڑے ہوو. امریکہ نے خیال کیتا شاید پروٹھے لے کے آئی ہونی ہے, ساڈے واسطے ناشتہ لے کے آئی ہے, لہٰذا انہاں بریکاں لا لئیاں. بریکاں لا کے باہر نکلدے پے نے, مائی نے برکے وچوں کلنشوں کو کڈ کے بالکل صحیح فیر کیتا, 7 امریکیاں دا ناشتہ کر لیا. اچھی ذرا کہہ دیو سبحان اللہ. 7 امریکیاں دا ناشتہ کر لیا. ناشتے تو مراد مار دیتے سارے مار دیتے, ورنہ امریکی تے حرام, انہاں دا گوشت. ناشتے تو مراد ہے سارے ختم کر دیتے, لیکن لوگوں جہنم رسید کر دیتے. اے مائیاں جڑیاں بندوقاں چلانا بھی جنہاں نوں آندا ہے, میں اگے بھی کہہ کے آیا بہاول نگر دے علاقے دے اندر حضرات گرامی منچاں بعد دے کھو دے اوتے میں تقریر کردے ہوں آکھیا اے افغانستان دیاں مائیاں جڑیاں آشنا نے انہاں حالات تو کہ کیویں بندوقاں چلائی دیاں. ساڈیاں مائیاں تے ماشاءاللہ گلیلا نہیں چلا سکدی, 9 پالش لگی ہوندی ہے, لمبے لمبے 9 ہوندے نے جویں بلی چوہا کھا کے آئی ہے. حضرات گرامی اے تے بیچاریاں گلیلا نہیں چلا سکدیاں. نشانہ تے کی لینا, بچ کے رہو, جے کتے چلا ہی لین تے تیرے متھے تے وجے گا انشاءاللہ. لہذا کسی نے خوب کیا کہ یہی مائیں تھی جن کی گود میں اسلام پلتا تھا, یہی مائیں تھی جن کی گود میں اسلام پلتا تھا. اسی غیرت سے انسان نور کے سنچے میں ڈھلتا تھا, اسی غیرت سے انسان نور کے سنچے میں ڈھلتا تھا. لہذا اپنے اندر غیرت پیدا کر, اپنے اندر حیا پیدا کر. غیرت ہوئے گی تو جذبہ جہاد پیدا ہوندا ہے, غیرت نہ ہوئے تو جذبہ جہاد دی بجائے کلے بیان دے کے بس بیان دے کے ساری بہ جاندے نے.